مدفع عتوبات حساسبان مسفحفا حبراوي عشنتن زعابيت صلاينا فلطت دنقرنا زيكونس جيغا فلطتيو ستيفن هاوكين من صحف ذا سايك ترجم قبر مكائل فسايه حدن غو نقيحكا مستساكا مبزحتو اب كبابي خازلو حزبي عالم بهي هويتا استملأت بفطنة التغييرن اتاب حدا وهب اوان نمرمرن نمستوعالن عبيت حيال مسارح زنبرا امرو ودسب ببزح حبريتا تعبليخو نابلوم تقبال تغيرو زخونا نگر زي حاتت كوين خصن حكا خلو زت حساسب نگريو حدا حزبي عتبات حساسبا مغنياتاونت محتاتن محسابن اطفئو بقصبتاو قبر ملستات فوكوس ترئيتوتاتن اكوب مقالحاتن انتتكئوو انتاي كغاطم خل ابزي استمروزي نتدحر مغارجا مطفا عتبات حساسبا زلو طنقن حدغኛ مسفحفحن نايتغله فلسفاتات حبراو ويكا اكوب عشنت دبلو مرير حقي كنلعلوينا ازي حدا اكوب حزبي فوكسات حساسبا زمعبللو نحدا زانتا بعمد قبللون كي تفلطونا يتحساسبا نصانت نخالو دركبلون كنتاتيو اموداتا نايز استمرو دما نتي امرونا دغيمنا كنسرح دينا ويس ملو بملو نتمو مچو بهامنت كهبنا استهندس سرعات كنركبو إنا زبل كاب كل زحيلن هصصن زخون حقي كنقالو عينا ازو تحستوزي نا اتحساس بها خبدهون نتنا عالم تريلو مسرتاو منتكا كنقانقون يخاليو نزا حساب زي نابتوم نحق بزخون واغا زدليوا سبات كتكافلو دما باخبروت نحتت اسكبت مرير حق نجمر ابزلو مغزي عتبات حساسبا محساب كبيديو بوزح زتبابعون ايكونن زمناو عالم نعميق حساب قنعو زقزم ايكونن بانصارو نقلطافه سمعيتاو قبر ملسن مچؤنتن زتبابعيو از دما باغاطام زمص زيكونه كابتوم نسخا قتسمعم تدليو طراي زمغبوخا قمرات ويا غبابات جميرو كسابتوم كاب نمرمر نزخر قدامنت زهبو سرعات تمرت زلو اكايدان ترينايو حبرتسب كاب عتبات حساسبا نخرحق بنطفت اموسا زركب مخانيو ناوم چومسكي استباهل فلاسفا بزعبا زو غداي قدم 10 عامتات مطنقاوتات يبونا نيرو ابتي نميديان بروباغاندان عملكيتو زغبرو تنتانه محاورا سلطان بخمي ابتنعو سممع مفتار زبلو زمركوسو مخانوم غليصو ويو بخالا باهلا سبات بزي زخون حتو نزخونه نجر مقبال بزي مرداء مسمع انت لميدوم نخما حادرون نختالولون قليل يزخون اتحاد اوان كمسرتاو طبب زغصر زنبر عتبات حساسبا ابزلو مغزي كم زي مچو زحسبيو كم زفرح يترايو نقطاو خطع عزحتي لويو نسنا حسابات بديه ويو بز مسرت دما نتي ازغن حق ديو زبل حتو نقطحات تدفريو ابزا كل غزي قنع كم زلا تامن عالم دما نزو حتو زمحتات كم حدا غاز رأ نغريو نابزغن بخمي انا خنبصح كيلنا اتشجر ازيو عمق زبلايو حدا خبت قند طنقتات مبار اتخلنا معالتاو نرخبو زلنا لعل عقن زخونه حبريتايو بمسرت مهورسنا امرو دانيال ليفستن ابزلو مغزي حدا ماكلاي سب كابت قدم حيدت عقودات دنورو معالتاو من مسرح حبريتا بحمش تعصف خمس عبي يزقلص اب نفس وكب استبرابرنا لهم موت بحبريتاتات ملእختታት سبر زيناتات رئيتوتات موعوعاتن ممحياشاتن مستጨናነقنا انتخونه امرونا نخمز عينت اتوات كساسي استهانص يكونن امرو ببزح حبريتان تتጨنقو اب كندن حسابات بعتب زگمگم
ሓጺራት ሓሳስባ ከማዕብልን ኣብ ተደጋገምቲ ልምድታት ግንዛብኣዊ ኣድልዎን ጉጅላዊ ኣተሓሳስባን ክምርኮስ ዝጅምር ካብ ካልኦት ብፍላይ ድማ ካብ መዛኑ ጸለውቲ ወይ እውን ሓለፍቲ ኦም ኢሉ ዝሓሰቦም ሰባት ኣንፈት ክረክብ ይጽበ እዚ ማሕበራዊ ጭብጢ ተባሂሉ ጽዋዕ እዩ ይኹን ደኣ እምበር ባህርያዊ ናይ ሰረት ኣገባባት እንተኾነ ብቐሊሉ ድማ ክምዝመዝ ዝኽእል እዩ ኣብ ማሕበራዊ ሜድያ ክንደይ ዝኣክል ናይ ኣሽሓት ፍትወትን ርእቶታትን ዘለዎን ከም ሓቂ ወይ ኣገዳሲ ተገይሩ ዝተወስደን ሓሳብ ርኢኻ ትኸውን ኢኻ ኣብ ከምዚ ኩነታት እቲ ዛረብ ምኽንያታውነት ዘይኮነስ ናይ ስነ ኣእምሮ ሓጺር ኣተሓሳስባ እዩ እዚ ድማ ሓደ ካብቲ ሓባራዊ ዕሽነት ብቐሊሉ ዝርግሓሉ ምኽንያት እዩ እዚ ሰባት በላሕቲ ስለ ዘይኮነስ ካብ ምኽንያታውነት ንምልክታት ክስዕቡ ዝያዳ ዝተለማመዱ ስለ ዝኾነ እዩ ካልእ እናዓበየ ዝመጽእ ዘሎ ኣሸቓሊ ኩነት ድማ ምጉዳል ናይ ምንባብ ብፍላይ ድማ ዓሚቕ ምንባብ እዩ ክኢላ ስነ ኣእምሮ ማርያን ዎፍ ኣእምሮና ክሳብ ክንደይ ብዲጂታላዊ ሜድያ ከም ዝተኣሰረ ክትገልጽ ከላ ካብን ናብን ዝንበቡ ነገራት ቀልጢፍና ንሓልፍን ኣብ ዓበይቲ ጽሑፋት ኣተኩሮ ክንገብር ይኸብደናን ትብል እቲ ሓቂ ግን ዕቱባት ተሓሳስባ ቀጻልነት ዘለዎ ኣድህቦ ዘድልዮ እዩ ናይ ኣድህቦ ግዜኻ ብቐጻሊ ዝሰባበር እንተኾይኑ ግን ክትንትንን ክትሓስብን ወይ እውን ብሓቂ ክትርዳእን ኣይትኽእልን ኢኻ እስከ ንገዛእ ርስኻ ቴሌፎነይ ከይፈተሽኩ ሙሉእ ዓንቀጽ ዘንበብ ኩሉ ናይ መወዳእታ ግዜ መኣስ ነይሩ ግብረ መልሲ ንኽህብ ዘይኮነስ ንኽሓስብ ዝድርኸኒ ነገር ምስ ሰማዕኩ ደው ዝበል ኩሉ ናይ መወዳእታ ግዜ መኣስ ነይሩ ኢልካ ሕተታ እዞም ኣብ ሓደ እዋን ጉኑናት ዝነበሩ ንኣሽቱ ልምድታት ሕጂ የለውን ሓደ ካብቶም ናይ መበል 20 ክፍለ ዘመን ዓበይቲ ሰባት ዝበሃል ካርል ሳጋን ኣብ ውሽጢ ኣብ ስነ ፍልጠትን ቴክኖሎጅን ሙሉእ ጽግዕተኛ ዝኾነ ግን ድማ ዳርጋ ኩሉ ሰብ ብዛዕባ ስነ ፍልጠትን ቴክኖሎጅን ዋላ ሓንቲ ኣፍልጦ ዘይብሉ ሕብረተሰብ ኢና ንነብር ዘለና ክብል ኣጠንቂቑ ነይሩ ቀንዲ ሻቑሎቱ ድማ ድንቁርና ዘይኮነስ ብዛዕባ እቲ ህይወትና ዝጸሉ ስርዓት ዘለና ብዕቱብ ናይ ምሕሳብ ዓቕሚ ምብሕጓጉ ነበረ ኣብዛ ብብዝሒ ርእቶታት ሓያል ቃላትን ስነ ሓሳባዊ ኩናት ዘዕለቕለቐት ዓለም እቲ ዝዓበየ መሳርሒ ንጹር ሓሳብ ብጽሞና ምትግባር እዩ እቲ ሽግር ድማ ናይ ቴክኖሎጂ ወይ ናይ ትምህርቲ ጥራይ ዘይኮነስ ናይ ስምዒት እውን እዩ ዕቱባት ተሓሳስባ ምቾት ዝህብ ኣይኮነን ንኹሉ ነገር ዘይንፈልጥ ምዃንና ክንቅበል ዝግድደና እዩ ንኣንነትና ዝብድህ እዩ ናብ ግንዛብኣዊ ዘይምስማዕ ዝመርሓና እዩ እዚ እቶም ምሳና ሒዝናዮም ዝጸናሕና እምነታት ምስ ተሓድሽ መርትዖ ዝጋጨውሉ መድረኽ እዩ ኣብቲ ልዕሊ ኩሉ ንርጉጽነት ንምትእምማንን ንመንነት ልዑል ክብሪ ዝህብ ባህሊ እዚ ኣዝዩ ዘስግእ ኩነት እዩ እቲ ሽግር ኮይኑ ዘሎ እምበኣር ኣብ ክንዲ ብዕምቆት ምሕሳብ ኣብ ነብሰ ምክልኻል ምድሃብን ናብ ወገነይ እትብሎም ምጽጋዓን እዩ ጭርሖታት ንደጋግም ንስርዝ ነወግድ ኣብ ክንዲ ኣብ ስነ መጎት ኣብቲ ንኣሽሓት ዓመታት ንፍልስፍናዊ ፍልቀት ሓይሊ ዝሃቦ ሓቀኛ ሶቅራጦሳዊ ክትዕ ንጽመድ ኣብ ዝኽርጥ ጭርሖታት ምእማንና እዩ እዚ ሕጂ ንዕዘቦ ዘለና ድማ ናይ ኣተሓሳስባ ውድቀት ጥራሕ ዘይኮነስ ናይ ኣእምሮ ስንፍና ዝገብር ማሕበራዊ ስግግር እዩ ከምዚ እንተኾይኑ ድማ እቲ ሳዕቤናት ኣዝዩ ኣዕናዊ እዩ ምኽንያቱ ደቂ ሰባት ምሕሳብን ምሕታትን ኣቋሪጾም ኣለዉ ምሕታት እንተቋሪጾም ድማ ንምዝመዛ ንፕሮፓጋንዳን ንፍርሕን ተቓሊዖም ኣለዉ ማለት እዩ ኩላትና ክንሓቶ ዘለና ሕቶ እምበኣር ከምዚ ዝብል እዩ ሓደ ህዝቢ ብዛዕባ ገዛእ ርእሱ ዘይሓስብ ተኾይኑ መን እዩ ዝረብሕ ምኽንያቱ ቀጺሉ ዝመጽእ እዞም ሓይልታት እዚኦም ክሳብ ክንደይ ኣብ ዕለታዊ ህይወትና ብዕምቆት ዝተጠናነጉ ምዃኖምን ብምሉእ ዓቕምና ክንሓስብ ዘለና ንውልቃዊ ዕላማና ጥራይ ዘይኮነስ እንተላይ ንሞራላዊ ግዴታና ምዃኑ ዘቃልዕ እዩ ንጠንቅታት ናይ ዝሓበራዊ ውድቀት ንምርዳእ ድማ ልዕሊ እቲ ንቡር ትርኢት ክንርኢ እዞም ከምዚ ዝበሉ ስርዓታት ከመይ ኢሎም ተፈጢሮም ንዝብል ክንምርምር የድሊ እዚ ድማ ንዕቱባት ተሓሳስባ ክንኩስኩስ ጥራይ ዘይኮነስ ነቶም ጠንቅታት ከነጥፍእ እውን ዝሕግዘና እዩ ብስርዓተ ትምህርቲ እስከ ንጀምር ኣብ ዓውዲ መምህርና ተሸላሚ ዝኾነን ንልምዳዊ ኣመሃራ ዝነቅፍን ጆን ቴይለር ጋቶው ዘመናዊ ትምህርቲ ነፃ ዝኾኑ ሓሰብቲ ክፈጥር ዝኽእል ኣይኮነን ብምባል ይምጎት ብናቱ ኣባሃህላ እቲ ሓቂ ኣብ ኣብያተ ትምህርቲ ከመይ ጌርካ ንትእዛዛት ተኸብር ካብ ዝብል ወፃኢ
ዋላ ሓንቲ ኣይ ምህራንየን ይዝብል ጋቶው ኣስገዳድ ኣገባብ ኣመሃህራ ኣብ ዘመነ ኢንዱስትሪያውነት ነተምሃሮ ንምንቃሕ ዘይኮነስ ነቲ ፋብሪካ ዘድልዮም ትጽቢታዊ ምእዙዝን ዘይርቡሽን ተገይሩ ንምድላው ዝተሃንደሰ እዩ ይብሎ ሕሰብዎ እሞ ኣብ ክንዲ ብኸመይ ክንሓስብ ከም ዘለና ንምሃር እንታይ ክንሓስብ ከም ዘለና ኢና ተማሂርና ቆልዑ ካብ ንእስነቶም ጀሚሮም ብመበቆላውነት ወይ ብዕምቆት እቲ ዘምጽዎ ሓሳባት ዘይኮነስ በቲ ዘለዎም ናይ ምዝካርን ናይ ምድጋምን ዓቕሚኦም ዝግምገሙ ንሓደ ነገር ከም ዘለዎ ምድጋም ዝተባባዕ ኮይኑ ክቕጽል ከሎ ክትፈልጥ ምድላይ ድማ ከም ዕንወት ተቖጺሩ እዩ ድሕሪ ግዜ ድማ እቲ መልእኽቲ ንጹር እናኾነ ኸደ መምርሒታት ትኽተል ኣብ ውሽጢ እቲ ዝተዋህበካ መምርሒ ዕየ ብዙሕ ሕቶታት ኣይትሕተት ዝብል ኮነ እዚ ኣገባብ እዚ ኣብ ቤት ትምህርቲ እውን ዘብቅዕ ኣይኮነን ኣብ ናይ ጉብዝና ግዜ ኣብ ናይ ስራሕ ቦታ ኣብ ሜድያ ዋላ እውን ምስ ኣዕሩኽትና ኣብ እንገብሮ ርክብ ምዝራብን ምሕታትን ወይ እውን ዘይልሙዳት ሓሳባት ምቕራብ ዋጋ ዘኽፍሉ እዮም ፍርሒ ማሕበራዊ ተነጽሎ ኣሸጋሪ ወይ ስግንጢር ምዃን ዋላ እውን ነቶም ኣገደስቲ ጉዳያትና ዓቢስና ንኽንሕዞም ዝገብር መሳርሒ እዩ ስለዚ ኢና ድማ ስቕታ ንመርጽ ድሕሪ ግዜ ድማ ስቕታ ባዕሉ ዓቢ መሳርሒ ይኸውን ምሁር ስለንቦና ኤሪክ ፎርም ኣብታ ካብ ሓርነት ምምላጥ እትብል መጽሓፉ ሓቀኛ ሓርነት ምስ ተሓታትነቱ ስለ ዝመጽእ ብዙሓት ሰባት ናይ ምሕሳብ ሓርነቶም ብምስጢር ከረክቡ ከም ዝደልዩ ኣረጋጊጹ እዩ ምኽንያቱ ተሓታትነት ዘፍርሕ ክኸውን ይኽእል እዩ ብዛዕባ ገዛእ ርእስኻ ምሕሳብ ማለት ድማ ብዛዕባ ድንቁርናኻ ንኻልኦት እትውንጅሎ ነገር የልቦን ማለት እዩ ኣብ እኩብ ህዝቢ ምቾት ክትረክብ ዝከኣል ኣይኮነን ነዚ ንምብዳህ ንዘይርጉድ ጽነት ሓቂ ክትገጥም ኣለካ እዚ ድማ ብዙሓት ሰባት ከም ሓደ ዓብዪ ጽዕነት ዝረአ እዩ ስለዚ ኢና ድማ ካብ ከበድቲ ነገራት ንምቾት ንመርጽ ንዕንወት ንመርጽ ንቐለልቲ ነገራት ንመርጽ ከምዚ ብምግባር ድማ ንቝጽጽር ቀለልቲ ንኸውን ማሕበራዊ ሜድያ ነዚ ሽግር እዚ ናብ ሓደ ክንግምቶ ዘይንኽእል ደረጃ ከም ዝዓርግ ክገብሮ ኽኢሉ እዩ ሓደ ኣብ ውሁብ እዋን ዓለማዊ መራኸቢ መድረኽ ዝነበረ ምህዞ ናብ ናይ ርእቶታት ዓውዲ ኹናት ዓንኬል ጸርፍን ዘለፋን መድረኽ ቀመራዊ ምዝመዛን ተቐይር እዩ ነፍሲ ወከፍ ማሕበራዊ ገጽ ምርኣይ ንኽትቅጽል ግብረ መልሲ ንኽትህብ ካብኡ ዝኾነ ነገር ሒዝካ ንኽትከይድ ደኣ እምበር ንኽትሓስብ ዝድርኽ ኣይኮነን ኩሉ ግዜ ድማ ናብትን ሓሳባትካ ዝድግፍ ትሕዝቶታት ዝያዳ ምስ ዘንበልካ ኢኻ ብቕጽበት ብስምዒትን ብቁጥዐን ግብረ መልሲ ንኽትህብ ዝደፋፊ እዩ እቲ ማሕበራዊ ገጻት ምስታፍካ ደኣ እምበር ሓቅነትካ ዘገድሶ ኣይኮነን ኣብ ምርዳእ ዘይኮነስ ኣብ ፍልሊ ዝያዳ ዝዕንብብ እዩ ኣብ መንጎ ዘኹሉ ነውፂ ድማ ድምፂ ምኽንያታውነት መሊሳ እያ ትጠፍእ ሓልዮት ትዝሕትል ትደክም ወይ እውን ኣድላይነት ዘይብላ ትኸውን ስለምንታይ ግብረ መልሲ ምሃብ ቁልጥፍን ዝያዳ ፍትወትን ክህልዎ ኽኢሉ ዝብል ዘተሓሳስብ እዩ ፈላስፋ ማክሉሃን ነዚ ነገር እዚ ኣብ 1960 ከስተብህለሉ ኽኢሉ ንሱ እቲ መራኸቢ ኣገባብ ባዕሉ እቲ መልእኽቲ እዩ ብምባል ኣጠንቂቑ ነይሩ እዚ ማለት ድማ እቲ መልእኽቲ ንቕበለሉ ኣገባብ ባዕሉን ኣተሓሳስባና ዝቕይር እዩ ዝብል እዩ ናይ ሎሚ መራኸቢ ኣገባባት ድማ ካብ ንዕምቆት ዘለዎ መልእኽቲ ንቕልጣፈ ቀዳምነት ዝህብ ካብ ንፍልያት ዘጽብብ ንጸርፍን ዘለፋን ዘተባብዕ እዩ ካብ ንትሕትና ንርጉጽነት ዘኽብር እዩ ሓቂ ንባዕላ እውን ተዛቢዓ እያ ኣብዚ ዘመን እዚ ጌጋ ሓበሬታ ሓቀኛ ሓበሬታ ካብቲ ህቡብ ሓበሬታ ትሑት ኣገዳስነት ዘለዎ እዩ ሰባት ንብሉጽ ሓሳባት ብመሰረት መርትዖ ወይ ስነ ሞገድ ዘይኮነስ ክንደይ ሰባት ተሰማሚዖምሉ ብዝብል እዮም ክግምግምዎ ዝደልዩ እዚ ግዝኣተ ብዙሓን ኣብቲ ዝለዓለ ናይ ሓደጋ መልክዑ ከም ዘሎ ዘርእየና እዩ እዚ ፖለቲካዊ ጉዳይ ዘይኮነስ ግንዛቤያዊ ጉዳይ እዩ ነዚ ድማ ብጭሩሖታት ወይ እውን ብስታስቲካዊ ሓበሬታታት ጥራይ ዘይኮነስ ካብዚ ኸናበኢና ክንከይድ ዝብሉ ብሉጻት ሕቶታት ብምሕታት ክንጅምሮ ኣለና ነቲ ውህብ ክነት ወይ ልምዲ ዝብድሁ ሕቶታት ብምሕታት ሓቀኛ መልሲ ጠልቡ ሕቶታት ብምሕታት ማለት እዩ እንታይ ክትኣምን እዩ ዝንገረካ ዘሎ ካብዚ እምነት ወይ ሓሳብ ዝኸ መን እዩ ዝረብሕ ንርጉጽነትካ ዘረጋግጹ እንታይ ዓይነት ደገፍቲ ሓሳባት ኣለዉኻ
كساب كندي إخاخي بتتصارر حسابات كتتقعم زي كونس كردوه خمزلوهم التقبر ازيوم قلل تقندما أقدستي حطوتاتيوم مقنياتو مدهانيت اكوب عشنات نقحات رح زي كونس تبعاتيو نختقاقة متباع نختمهار متباع زي تفلت مخان كان مقبالن بزخونة مقدن ختفلت قعزو مجمارن متباعيو يتحدى خاب جمرت عتبات حساس بازخونة سوقراطوس اتي انكون حق انيان لبونا ولا حانت زي تفلت مخان كان فلاتيو زبل فلوت أبها هلالو ازي رأسو قصا زي كونس نمفلات هنتي كوين كاهت كتسل حطوتات كتحتتن أبزا سفاحن مستيراوتن عالم مقلولات حساس باخلو وكا خمزلوون زعدم أبها هلايو أبزلو مقزي تحتنا ساعة زرايلو رقوت النت كم امنت سعبلو عشنت كم لبونا زدنا قرلو قزيايو رئيتوتات ذهب كل سبيو مرداتا زلو وقن وحديو كزارب زدلي كل سبيو كسمع زدلقن وحديو اتسقين ترنقر دما اتم حق انياتات حسبتي كل قزي سقتنياتات تعذبتن عقاباويانن مخانوميو لبونا خاب نوصي هوي هويتا زي كونس كاب سقتا كاب عميق حساب كاب مزت حلالخ شجر بتلقت موسى زركب مخانوس فولتيوم عتوبات حسبتي كل قزي زقللولون بغصر زعبللولون كأن مقنيات مبار كمزي سلوز خونيو أب حد مرئينتن قلطافن استباب علو بهلي اتزاقمتاو أقباب زختل مسرح محساب زهلو عدل عزي صبيبيو يخون دا أمبر فتسيمو كقدف زي بوليو مقنياتو نجزارس خاناي محساب عقمخات تقواريت كايو حراخت كوناي تخلنيخا بانصارو كوركورناي كالوت كتكونيخا ساعات كادما نسخاب زي تريوم حيلتات كزوريو انتخونه ازوم حيلتات زيوم رققت زي مخانوم دما نصر كخون يقبا نساتوم دما قطباوي بوليتيكاون ባህላውን حيلتاتيوم زياتهم كابتب زي نقحات تفصمو لمدتاتكا تربحت زخونو كامبانيتاتيوم زياتهم اب سمعيتاو ግብረ መልስ ዝምርኮሱ ፖለቲከኛታትን እቶም ፍጹም ምዝዝነትካ ዝምርኮሱ ትካላትን እዮም እንተኾነ አእምሮኻ ደግምካ ከተስርሖን ተጀሚርካ ኩሉ ነገር ክቅየር ክጅምርዩ بقليلو زيت مزمز حيال كتكون إخا بترطارة خطرئي كجمر إخا لؤم تقبال حساب كاب مخان كتوقارت إخا نطف دلاي حق دما كتكون إخا بخمز دما ولاو نشتو نگر تخون برهان كاختول إخا اتا اب تاريخ نايتوم كاب محساب زي قارت فلاسفاتات كإلاتاتن سنفلتاتن سوراويانن نگر تحقن استولعت برهان اتحطم بار اسخاخخم مقبر كادو زبليو أبز قصل كفال نتدحر أكوبات حساس بازلو سنالبونا بعمقات كنفتش عنا سلمتا يوم ولاتهم بلحتو زبالو سبات أبزم متصاودياتات زيوم زعاتو أأمرو دما أبكند بحاكي بتحاك خوين خري أوزدل زتالل نزب الحطو كندسو سينا بوزح استرفنا كم حاكي تأزي أقداسي رأي جنا بحج النرئيو أكوب عشنات كميلو 5 فحفح رد عنايو نتعاودو خينا دما اوشت امرونا كنفتشولنا زلنا امنتن سنموغوتن بزي قدس امرو ودسب كاب نرتع زياده نسمعيت كم زغزاع زفلطيو اب حق تمركسنا خم نوسن انا خن امن دلي انتخونه اتحقي كاب زرحقن استحلالخنيو زخبركم تخاتاتلت موزايك بهلي كالاي كفالن ناي موداتا ناي صحف زمص سوني ناباخم كنبلوينا كساب شعو مسكالوت مدباتنا مسانا صنحو بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخليلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخالمت أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزح على فشهم وانتعمتات كي تحللوا كابز سرحة الكالات بقدام نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوያን مصحفتي بناي ترجم مصحفتي توحيطم كيترفو زي تأدن تعري كايد
مرأي نايزخاء تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانة كفلو عبد القادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتوم قبر سلاسي طبقات أجاي إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلاسان حموشتن مبوك ألاوين متحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا متحفتي زرقحة متحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان تحفتن درستن متوعن أمل العالم مزركبو أمشاتن مكففالن متحفتي إيرتراويان زندفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحة نعبيت سنة حوف هاقرنا مريح ترام متصواتي ركاب ناي قدمن حدش متحفتن مركاب مرجعهم عب حبرات منقستات أمريكا نزم دبرو سمايات مشطا متحفتي خون مرجعهم زدالهم ومبوكلاو تحفات بملكع متحافنا بأنببتن مغرب سمايات محتامن مكفالن متحفتهم بزدالهم وعينة ورقة قبرن برتعوا قحتيمو كركبكم يخل مؤسس طراح صحفكم كإلى عنق حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بزحنا بسرحنا كتعقبهم